مچ ویندے ہیندا نم دا۔ دھوڑ خانہ خراب دی۔ ہٹ۔ ایݙے آ، ایݙے آ۔ توں میݙے گھر کیویں وڑیں؟ میݙا کوئی ݙیکھ گھدا نا، کہیں رشتہ دار یا کوئی گھر والے میݙے ݙیکھ گھدا، تیکوں پھڑکا رکھیسن، میکوں نال۔ میں مرݨ کیتے تیار ہاں۔ میں تیݙے گھر کیویں آیا؟ میں تیݙے گھر ایویں کندھی ٹپ تے آیا۔ تیکوں پتہ ہے، پوری رات جیڑھے میں کھٹڑے تے سمداں، میݙا کھٹڑا ایویں ہلدا ہے۔ تیں کنوں بغیر میݙا کھٹڑا ہی پھکا ہے۔ اللہ دی قسم ہے، میں تیݙے بغیر ہک منٹ نہیں جی سڳدا۔ میں آہدا پیا میں اٹھاں وی، اکھ میݙا کھل ونڄے نا، ایویں توں میݙے ٻانہواں وچ ہوویں۔ میں کیا کراں ولا؟ ہاں، میکوں اے ݙس، میں گھروں ٻاہر نکل سڳدی ہاں جو توں میݙے گھرے اتھاں ٹپ تے آ ڳئی کندھی؟ تے توں ٻاہر کائنا آوسیں تے میکوں کندھی ٹپݨا پوسی نا، کیونکہ بھا میکوں لڳا کھڑا ہے۔ میݙا بھا کہیں طریقے تے ٻجھاؤ۔ بس ہک واری میکوں ملݨ the time ݙے، بس۔ ٻیا تیݙے کولوں کجھ نہیں منگیا میں۔ اچھا، میݙی ڳالھ سݨ۔ ہاں۔ میݙے خدا دا واسطے ہݨ ونڄ، رات کوں نا میݙا کھٹڑا ٻاہر پیا ہوسی، ٹھیک ہے؟ رات کوں آ ونڄیں، میݙے گھر والے اندر ستے پئے ہوسن۔ رات کوں آویں، ہݨ نہ، ہݨ نہ، ہݨ کہیں ݙیکھ گھدا تاں پھڑکا رکھیسن۔ ونڄ اٹھی، مہربانی کر۔ میں رات کوں آوساں۔ اگر توں میݙے نال پیار کریندیں نا، توں ہݨے ہݨے چلا ونڄ۔ نہیں، میں رات کوں آوݨ والا۔ ہاں، ہاں، آ ونڄیں، میݙا کھٹڑا ٻاہر پیا ہوسی۔ میں جو منگاں ݙیسیں نا؟ ہاں، ہاں۔ ونڄ۔ بھائی۔ اے، پسینے چھٹ ڳئے میکوں تاں۔ ساہ کڈھا رکھیس میݙا۔ ہاں، کھڑکیسی کھڑی، روٹی آن ݙے، میکوں بکھ لڳی ٻیٹھی ہے۔ او ونڄ اندر ونڄ، روٹی اندر پئی ہے، جھا اندر وچھی پئی ہے، ٹھیک ہے؟ اچھا۔ ہاں۔ چلو، سمݨا ہی اندر ہے۔ اے کھٹ ولا اندر چئی ونڄاں میں؟ نہ، نہ، اے میݙی کھٹ ہے۔ تے توں کیا ٻاہر سمسیں؟ ہاں، میں ٻاہر سمساں، اندر میکوں گرمی لڳدی ہے۔ اڄ میں ٻاہر سمساں۔ چلو، تیری مرضی۔ ٹھیک ہے۔ دروازہ شروازہ چنڳی طرح تے بند کر سٹیں۔ کر سٹیساں، میں ٻاہر ودی ہاں، روٹی شوٹی کھا تے سم پمساں میں۔ جان چھٹی، ٻڈھا ڳیا اندر۔ ہݨ اوندی جلدی آ ونڄے۔ اڄ تے ݙینہہ ہی نہیں ویندا۔ روزانہ ݙینہہ ایویں ویندا، منٹ چ ویندا۔ جلدی وے ݙینہہ لہہ ونڄے تے میں اپݨی جانو کوں ملݨ ونڄاں۔ ہئی، انجے انجے سوہݨے سوہݨے جان اس، جسم اس، اللہ دی قسم ہے، ایویں تاں متیرا ہے، متیرا۔ ایہو میکوں مل ونڄے نا، بس ولا اللہ کوں آکھساں میکوں پیارا کر ݙے، بس۔ جلدی ݙینہہ لہہ ونڄے۔ شکر ہے ٻڈھا سم ڳئے۔ ہݨ چس سمسے، یا اللہ، اے رات چنڳی گزاریں۔ اللہ تھیوی، توں ہی چل پیا کر۔ جیں ویلے سموں ہوں ٹائم لائٹ ویندی ہے پئی۔ ارے بسمہ، او بسمہ۔ ہاں، کیا تھی ڳئے؟ اندر بجلی کائنی، نہ پکھا چلدا پئے۔ توں اندر ونڄ سم، میں ٻاہر سمداں، میکوں گرمی لڳی پئی ہے۔ تے میکوں گرمی لڳدی ہے نا اندر۔ ہاں ہاں، کوئی ڳالھ نہیں، توں اندر ونڄ، چل۔ رات کوں کلھے ٻاہر نہیں سمیندا، جن بھوت آ ویندن۔ تازی ہوا تاں ہے۔ رن وعدے دی پکی ہے استاد۔ اڄ تے چیساں چس۔ آ وے بھونڈݨا، 9 سالاں توں تیرا انتظار کریندا پیا، اڄ میں تیرے او دھوئیں کڈھیساں، یاد رکھیسیں توں۔ اے کون ہے؟ توں کݙے ویں؟ غلطی نال آ ڳیا، میکوں ونڄݨ ݙے۔ ایویں ونڄݨ ݙیواں؟ اپݨی واری گھن گھدی، ہݨ میری واری ݙے تے ویسیں۔ ہیلو۔ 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 نہیں، اس طرح قومیں نہیں بنتی۔ قومیں بنتی ہیں پھر اپنا، مسافر شب کو اٹھتا ہے جو جانا دور ہوتا ہے۔ قومیں تو اس طرح بنتی ہیں، اس کے بغیر نہیں بنتی۔ مسافر شب کو اٹھتا ہے جو جانا دور ہوتا ہے۔ ہیلو۔ ہیلو۔ ہیلو۔